بۈگۈن چىسلاغا ۋەتەندىشىم. 2024-يىل 7-ئاينىڭ 31-كۈنى. ھەپتىگە چارشەنبە ۋەتەنداش. ئەندىلىكتىكى ماقالىمىز مۇنداق. ياكى لېكسىيەمىز مۇنداق ۋەتەنداش. ئەندىكى لېكسىيەمىز مۇنداق. مانا مەندە قويۇپ قاپتىم، كۆردىڭىزمۇ؟ ئەندىكى لېكسىيەمىز مۇنداق ۋەتەندىشىم. كومېدىيەلىك ئۆزگىرىش. بايا ئېيتتۇق، ماسا سىلەرگە كىرىش سۆزىمىزدە سۆزلىدۇق. كومېدىيەلىك ئۆزگىرىش ئوتتۇرىغا چىقتى. شى جىنپىڭ ئەخلەت ۋاقتىغا كىرىپ كەلدى ماۋزۇلۇق خەۋەر. 7-ئاينىڭ 30-كۈنى ئەركىن ئاسىيا خىتاي تېلېپروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. لياڭ جىڭ ئوبزورى. نۆۋەتتە تەرەپ-تەرەپتىن كۆتۈرۈلگەن بېيجىڭدىكى سىياسىي تۇماننى قانداق چۈشىنىش كېرەك؟ جۇڭگونى كۆزىتىۋاتقان بارلىق كىشىلەر توغرىدىن-توغرا يۈزلەنمىسە بولمايدىغان بىر مەسىلىگە ئايلىنىپ قالدى بۇ مەسىلە. باشلىنىش بىلەنلا يالغان ياۋىداق ئۈچىنچى ئومۇمىي يىغىندا شى جىنپىڭ شامالدارىپ قاپتۇ دېگەن يالغان ياۋىداق بىلەن باشلاندى. كومپارتىيەنىڭ يۇقىرى قاتلىمى كىرىزىس ئىچىگە كىرىپ قالدى دېيىلدى. ئۇنىڭدىن كېيىن يېتىپ كەلگەن خەۋەرلەردە ھەربىي ئۆزگىرىش يۈز بەردى دېيىلدى. ھەتتا ئارمىيە ئىچىدىكى گۇرۇھلار ئۆزئارا ئۇرۇشۇپ كەتتى دېگەن ئۇچۇرمۇ كەلدى. بىز يىنچۈەن دېگەن شەھەرگە ئېلىپ كېتىپتۇ ھەربىي تەرەپ دېگەن خەۋىرىمىزدە مۇشۇ خەۋەر بار ئىدى. رېئاكسىيە ئالغانلىقى ئىشەنچلىك بولمىغاچقا بىز قالدۇرۇپ قويغانتۇق ۋەتەنداش. ھوقۇقتىن ئايرىلىپ قالدى. شى جىنپىڭ ھوقۇقتىن ئايرىلىپ قالدى. ھاياتى خەۋپ ئىچىدە دېيىلدى. مۇشۇ ھەپتە ئەمدى شى جىنپىڭ مۇھىم دىپلوماتىيە پائالىيىتىگە قاتناشتى. گويا ھەر خىل يالغان ياۋىداقلار بىراقلا ئېچىپ تاشلاندى. لېكىن يەنە بەزىلەر گېپىدە چىڭ تۇرۇپ، مەيدانغا چىققان شى جىنپىڭ ئەمەس، بەلكى ياساپ چىققان شى جىنپىڭ دېيىشتى. تېخىمۇ مۇھىم شۇ يەردىكى مەيدانغا چىققان كىشى ھەقىقەتەن شى جىنپىڭ بىلەن ھەرگىز ياسالغان شى جىنپىڭ ئەمەس دېگۈچىلەرمۇ شى جىنپىڭغا پايدىسى بولغان بىر ۋەقە چوقۇم يۈز بەردى دېيىشتى. چۈنكى پۈتكۈل بېيجىڭنىڭ كەيپىياتى ئۈچىنچى ئومۇمىي يىغىندىن كېيىن بۇرۇنقى ۋەزىيەتكە سېلىشتۇرغاندا كومېدىيەلىك ئۆزگىرىش يۈز بەرگەن ئىدى. جۇڭگو تەشۋىقات ئورگانلىرى ۋە مەتبۇئاتلار شى جىنپىڭغا سادىق بولۇشنىڭ دەرىجىسىنى قەستەن تۆۋەنلەتتى. مەسىلەن، شى جىنپىڭ ئىسلاھاتچى دەپ ماختىغان ماقالىنى تور بەتلىرىدىن چىقىرىپ تاشلىدى. شۇنداقلا شى جىنپىڭنىڭ مەتبۇئاتلاردا كۆرۈنۈش دەرىجىسىنى روشەن ھالدا ئازايتىۋەتتى. مۇشۇنداق ئېنىق ئۆزگىرىش ھەر خىل يالغان ياۋىداقنىڭ تەرەپ-تەرەپتە كۆتۈرۈلۈشىنى ئۇلغايتىۋەتتى. جۇڭگو كومپارتىيەسى گۇمران بولدى. ئۆز بېشىمچىلىققا كوللېكتىپ قارشى تۇرۇش. بۇ يەنە بىر خەۋەر. كۆرەيلى. يۇقىرى قاراپ تۇرۇڭ. يالغان دەيلى ئۇ خەۋەرنى، راست دەيلى بۇ خەۋەرنى. ھەممىسى رەئىس شى جىنپىڭغا باغلىق ئوتتۇرىغا چىققان خەۋەرلەر دەيلى. ئەگەر ئۇنى جەمئىيەتتە ۋە ياكى تور بەتلىرىدە ۋىدېئو فىلىم ئىشلىگەن شەخسىيلارنىڭ قەلەم ۋە سۆز ئىبارىلىرىدە ئوتتۇرىغا چىقتى، بۇنىڭ مەنبەسى يوق، كېلىپ كېتىشى يوق، يالغان ياۋىداق دەيلى دەپ ھەممىنى ئەخلەتكە چىقىرىۋېتەيلى، ۋەتەنداش. مەن سوئال قوياي سىزگە، ئۇنداقتا جۇڭگونىڭ مەتبۇئاتى بۇنىڭغا نېمىشقا ئارىلاشتى؟ مانا دېدۇق، مانا، جۇڭگو مەتبۇئاتلىرى رەئىس شى جىنپىڭغا سادىق بولۇشنىڭ دەرىجىسىنى تۆۋەنلەتتى، قەستەن تۆۋەنلەتتى. تەشۋىقات ئورگانلىرى تۆۋەنلەتتى. شى جىنپىڭ ئىسلاھاتچى دەپ ماختىغان ماقالىلارنى تور بەتلىرىدە ئۆچۈرۈۋەتتى. شى جىنپىڭ مەتبۇئاتلار كۆرۈنۈش دەرىجىسىنى روشەن ھالدا ئاجىزلاشتۇردى ۋە ئازايتىۋەتتى. خوش، مەتبۇئات بۇ ئۆسەككە، مەتبۇئاتلار، جۇڭگو مەتبۇئاتلىرى بۇ يالغان ياۋىداققا نېمىشقا ئارىلاشتى؟ مەسىلە نەدە، ۋەتەندىشىم؟ ئەگەر رەئىس شى جىنپىڭ بىلەن مەتبۇئات بىرلىكتە مۇشۇنداق يالغان ياۋىداق تارقىتىپ، يوشۇرۇن كۇچلارنىڭ ئوتتۇرىغا چىقىشىنى كۈتىدۇ، قارشى ئالىدۇ. خۇددى 1957-يىلى ماۋزېدۇڭ سايراش ئېچىلىش، ھەممىڭلار بەس-بەستە سايراش. ھەممە ئېقىملار بەس-بەستە سايراش دېگەندەك مۇشۇنداق سىياسەتنى چىقىرىپ، كېيىن سايرىغانلارنىڭ ھەممىسىنى قولغا ئېلىپ، تۈرمىگە، قولغا ئېلىپ، ئۆزگەرتىش مەيدانلىرىغا ئەۋەتكەندەك، مەنمۇ شۇنداق ئىشنى قىلىپ باقاي دېسەڭ دېگەن ھالەتتىمۇ، ئۇ ۋاقىتتا ئۇ شوئارنى ئوتتۇرىغا قويغان كىشى ماۋزېدۇڭ ئۆزى بىۋاسىتە ئوتتۇرىغا قويغان ئىدى. بۈگۈن سەن مۇشۇنداق ھىيلە-مىكىرنى ئىشلىتىمەن دېسەڭمۇ، ئۆزەڭ ئوتتۇرىغا قويالدىڭمۇ، قويالمىدىڭ؟ ئۆزەڭ ئوتتۇرىغا چىقتىڭمۇ، چىقالمىدىڭ؟ ئەمدى ئۆزەڭ غايىب بولدۇڭ، لېكىن مەتبۇئاتلار مۇشۇ دەرىجىدە ئاخىرلاشتى. مەتبۇئاتلار بىلەن رەئىس شى جىنپىڭنىڭ گېپى بىر دېيىلىدىغان بولسا، بۇنىڭ سەۋەبى نېمە، ۋەتەنداش؟ مۇشۇنچىلا يالغان ياۋىداقنى تارقىتىشنى. ئەمدى ھازىر بۈگۈنلەردىن چىن پوكۇڭ، ئاندىن جاڭ فېڭشىكې، ئاندىن شىتاۋ دەيدىغان ئادەملەر تېخى بۇنىڭغا ئىشەنمەيۋاتىدۇ بۇ ئىشلارغا. ۋەتەنداش. ئەمدى يەنە بىر خەۋەر، جۇڭگو كومپارتىيە مالىيەسى گۇمران بولدى، ئۆز بېشىمچىلىققا كوللېكتىپ قارشى تۇرۇش. ئۇنداقتا بۇ جەرياندىكى بۇ ھادىسىلەرنى قانداق تەرتىپكە سېلىش كېرەك؟ مۇخبىر ياكى ئوبزورچى شۇنداق دەۋاتىدۇ. بۇ ھادىسىلەرگە قانداق ھۆكۈم چىقىرىشىمىز كېرەك؟ مەن گەرچە ئىچكى ئەھۋالنى بىلمىسەممۇ، دەيدۇ ئوبزورچى. ئوچۇق سەۋەب ياكى ئوچۇق سەۋەب باركى ھۆكۈم قىلىشقا، بۇ قېتىم يالغان ياۋىداق جەريانىدا پۈتكۈل جۇڭگو كومپارتىيەسى بيۇروكراتلار گۇرۇھى، جۈملىدىن ھەربىي تەرەپ، مەركەز تەرەپ ۋە يەرلىك ھۆكۈمەت شى جىنپىڭنىڭ ئۆز بېشىمچىلىقىغا كوللېكتىپ قارشىلىق كۆرسەتتى. دېمەك، بۇ يەردە ئەمدى شى جىنپىڭ بىلەن مەتبۇئات بىرلىشىپ مۇشۇنداق كەيپىياتنى، يالغان ياۋىداقنى ياراتتى دېسەك، بۇ يەردىن ئىنكار قىلىندى. نېمىشقا؟ مالىيە گۇمران بولدى. شۇنىڭ ئۈچۈن ھەربىي تەرەپ، مەركىزىي ھۆكۈمەت تەرەپ، يەرلىك ھۆكۈمەت تەرەپ مالىيە گۇمران بولغانلىقى ئۈچۈن، مەنپەئەت زىيانغا ئۇچرىغانلىقى ئۈچۈن شى جىنپىڭنىڭ ئۆز بېشىمچىلىقىغا كوللېكتىپ ھالدا قارشىلىق كۆرسەتتى. دېمەك، شى جىنپىڭ باشقا ئادەم، مەتبۇئاتلار باشقا ئادەم بولۇپ ئوتتۇرىغا چىقتى دېگەن گەپ، ۋەتەنداش. كوللېكتىپ قارشىلىق كۆرسەتتى. بۈگۈن قارشىلىق كۆرسىتىشنىڭ ئارقىسىدىكى مۇھىم سەۋەب جۇڭگو كومپارتىيەسى مالىيەسى گۇمران بولدى. بارلىق بيۇروكرات گۇرۇھلارنىڭ بىۋاسىتە مەنپەئەتىگە زەربە يەتكۈزدى. كىرىزىس پەيدا قىلدى. پۈتكۈل جەمئىيەتنىڭ بىخەتەرلىكىگە تەھدىت ئېلىپ كەلدى. خەۋەردە يەنە مۇنداق دېيىلدى: ئۈچىنچى ئومۇمىي يىغىننى كېچىكتۈرۈشتىكى سەۋەبلەرنىڭ بىرسى، ئۆتكەن يىل ياز ۋە كۈزدە مەركىزىي ھۆكۈمەتنىڭ پىكىر ئېلىشىغا ھەرقايسى ئۆلكىلەر، ھەرقايسى ئۆلكىلەر ھەرقايسى ئۆلكىلەر پىكىر بەرگەندە، شى جىنپىڭنىڭ مالىيە كىرىزىسىنى ھەل قىلىشنى بىردەك تەلەپ قىلىشتى. ئۆتكەن يىلى پىكىر ئاپتۇ، مالىيە نېمە بولدى دەپتۇ، كىرىزىسكە پاتتى دەپتۇ. بۇ كىرىزىسنى رەئىس شى جىنپىڭ ھەل قىلىڭ دەپ، ئۆلكە دەرىجىلىك ھۆكۈمەتلەر پىكىر بېرىپتۇ، تەلەپ قىپتۇ. شى جىنپىڭ بىر مەيدان تىرىشچانلىق كۆرسەتكەن بولدى شۇ ۋاقىتتا. لېكىن ئىنتايىن قىيىن ئىكەنلىكىنى سەزدى. ئىچكى سىياسەتلا ئەمەس، بەلكى تاشقى سىياسەتتىمۇ نېگىزلىك تىرىشچانلىق كۆرسىتىشكە توغرا كېلەتتى. كۆردىڭىزمۇ؟ جۇڭگونىڭ مالىيەسى جۇڭگونىڭ ئىچكى سىياسىتىگىلا باغلىق ئەمەس، ھەتتا جۇڭگونىڭ مالىيەسى جۇڭگونىڭ تاشقى سىياسىتىگە، دىپلوماتىيە سىياسىتىگە مۇناسىۋەتلىك تەسىر كۆرسەتتى. شۇنىڭغا مۇناسىۋەتلىك ئىدى. بۇنداق تىرىشچانلىق شى جىنپىڭغا ئىنتايىن زور خەتەر ئېلىپ كېلەتتى. ئالا دەيمىز، شەھىرىڭنى ئالا دەيمىز-دە. بۇ يەردە بۇ جۇڭگونىڭ مالىيەسى غەرب دۇنياسى قايسى دۆلەتكە باغلىقتۇ؟ ئەگەر شى جىنپىڭ تەۋەككەلچىلىك قىلسا، ئۆزىگە ئىنتايىن ئېغىر ئاقىۋەت ئېلىپ كېلەتتى. دېمەك، بۇ يەردە بۇ مالىيە مەسىلىسى ئادەتتىكى مەسىلە ئەمەس بۈگۈنكى جۇڭگودا. يەنى ئەگەر ئاتالمىش ئىسلاھات توغرىسىدىكى سۆزلەرگە قۇلاق سالىدىغان بولسا، مەسىلىنى ھەل قىلالمايلا قالماستىن، بەلكى ئۆزىگە تالاپەت يېتىشى مۇمكىن ئىدى. مەسىلەن، غەرب دۇنياسى ئىسلاھات ئېلىپ بارىسەن سىياسەتتە، مەسىلەن، غەرب دۇنياسى ئىسلاھات ئېلىپ بارىسەن ئىقتىسادتا دەۋاتقاندا، بېسىم ئىشلىتىۋاتقاندا، شى جىنپىڭ ماقۇل دەيدىغان بولسا، ئۇ ۋاقىتتا ئۆزىگە ناھايىتى زور تالاپەت يېتىشى مۇمكىن ئىدى. يەنى ئۆزىگە دېگەندە سىياسىي ھاكىمىيىتىگە، رەئىسلىك ئورنىغا دېگەن گەپ. تالاپەت يېتىشى مۇمكىن ئىدى. شۇنىڭ بىلەن شى جىنپىڭ بېشىنى چۆكۈرۈۋېلىپ، يولنى تاللاپ، بېشىنى چۆكۈرۈۋېلىش يولىنى تاللاپ، كۈن ئۇياققا، پۇل بۇياققا دەيدىغان بىر ھالەتكە كىرىۋالدى. كۆمسەم پۇشامدۇ، ياپسام پۇشامدۇ. پۇل ئۇياققا، پۇل بۇياققا. نېمە بولساڭ كارىم نېمە، چاتىقىم نېمە؟ دېمەك، دۆلەتنى دۆلەتنىڭ رەئىسى، دۆلەتنى دۆلەتنىڭ باشلىقى مۇشۇ ھالغا تاشلىۋەتتى دېگەن گەپ، ۋەتەنداش. ھىيلىگەرلىك. شى جىنپىڭ، شى جىنپىڭ بولۇپ ياسىلىپ، ئۆزىنى ئاشكارىلىدىمۇ؟ بۈگۈن سىياسىي بيۇرو يىغىنى ئاچتى. سۈرىتى يوق. رادىيو فىلىمى يوق. پارتىيەدىكىلەر، پارتىيە سىرتىدىكىلەر بىلەن سۆھبەت ئۆتكۈزدى. تۈنۈگۈن چەت ئەللىك مېھمانلارنى كۈتۈۋالدى. يېقىندا چىقتىغۇ 29-كۈنى ئوتتۇرىغا رەئىس شى جىنپىڭ. ھازىر بۇنى چىن پوكىڭ دەۋاتىدۇ. كىمدۇر بىرسى سېلىشتۇردى. بوي ئېگىزلىكىنى سېلىشتۇردى. يۈزىنىڭ كۇپتىسىنى، يۈزىنىڭ دىئامېتىرىنى سېلىشتۇردى. بەدەن قۇرۇلما شەكلىنى سېلىشتۇردى. گۇمان ئىنتايىن ئېغىر. بۇ راست شى جىنپىڭمۇ ئەمەسمۇ ئوتتۇرىغا چىققىنى؟ ھەقىقىي شى جىنپىڭ، راست شى جىنپىڭ قەيەردە؟ نېمىشقا ياسالما شى جىنپىڭ ئوتتۇرىغا چىقىپ قالدى دېگەن بىلەن ھازىر چىن پوكىڭ دەيدۇ. گۇمان ئىنتايىن ئېغىر. خوش، جىننىڭ سۆز ئىبارىلىرى، خۇ شىجىننىڭ سۆز ئىبارىلىرى چەكلەندى. يەر شارى ۋاقىت گېزىتىنىڭ باش تەھرىرى خۇ شىجىننى بىلىسىلەر، ۋەتەنداش. ئارىلىقتا ئۇنى تەھرىرلىكتە ئېلىۋېتىمىز دېگەن، بىر ئايالنى بەلگىلەيمىز دېگەن، ئۇنى بەلگىلىمىدى، ئېلىۋەتمىدى. بۈگۈن ئەندى ھازىر مۇشۇ نۆۋەتتە شۇ خۇ شىجىننىڭ سۆز، مەتبۇئات ئەركىنلىكى چەكلەندى، تور بەتلىرى تاقالدى دەيدۇ. لېكىن بۇنىڭ سەۋەبى نېمە؟ بۇ توغرىدا بىر گەپ يوق. ئاڭلىيالمىدىم چىن پوكىڭنى. بۇ دۆلەتنىڭ ۋەزىيىتىدىن بېيجىڭ بىئارام بولۇشقا باشلىدى. ئەمدى يەنە بىر نېمە خەۋەر، چىن پوكىڭ، 3-ئاينىڭ 30-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، مانا قاراپ تۇرۇڭ، ئۆسەك سۆزلەر بىر خىل قورال. 7-ئاينىڭ 30-كۈنى ۋەنۋى تور بېتى. مۇنداق باشلاندى. ۋۇ زالەي، يەنى خىتاي ئوبزورچى ۋۇ زالەي ئوبزورى ۋە تەھلىلى. بىلىم، ئېقىم مەسىلىلىرى ساھەسىدە، بىلىم ئەمەس، ئېقىم مەسىلىلىرى ساھەسىدە پىتنە-پاسات، غەيۋەت، ئاشكارا شىكايەتلەر ئۇچۇپ يۈرگەن ۋاقىتتا، دەل ئەل رايىنىڭ، خەلق پىكرىنىڭ ئۆرلەپ چىققان ۋاقتىدا. چۈشەندىڭىزمۇ؟ ئارىلىق نېمە دېگەنتۇق؟ يالغان، راست ۋە ياۋىداق، ئۇ ئۆسەك دېگەن گەپلەر بىر ھاكىمىيەت گۇمران بولۇش دەۋرىگە كىرگەندە چوقۇم ئوتتۇرىغا چىقىدىغان ھادىسە دېگەنىدۇق بىز سىزگە، ۋەتەنداش. بۇ يەردە نېمە دەۋاتىدۇ؟ دەل ئەل رايىنىڭ، خەلق پىكرىنىڭ ئۆرلەپ چىققان ۋاقتىدۇر، دەيدۇ. بەلكى خەلقنىڭ زور ئۆزگىرىشنى كۈتۈۋاتقان چېغىدۇر. كۆردىڭىزمۇ ئانا؟ جەمئىيەتتە زور ئۆزگىرىشنى كۈتۈۋاتقان چېغىدۇر خەلقنىڭ. ياكى زامان ئۆزگىرىشنىڭ تارىخىي نۇقتىسىدۇر. مەيلى ناھايىتى ئۇزۇن مۇساپىلىق جۇڭگو تارىخىدا بولسۇن ياكى جۇڭگو كومپارتىيە ھۆكۈمرانلىقىدىكى ھازىرقى جەمئىيەتتە بولسۇن، بۇ ئەھۋال ھەممىگە ئوخشاش. كۆردىڭىزمۇ؟ دېمەك، بىر دۆلەتتە زامان ئۆزگىرىشى يېتىپ كېلىۋاتقاندا ياكى شۇ ھاكىمىيەت گۈمۈرۈلۈش، يىمىرىلىش دەۋرىگە كىرىپ كېلىۋاتقاندا، غەيۋەت، شىكايەت كەينى-كەينىدىن چىقىدۇ. مەن باشتا تەكىتلىدىم، ۋەتەنداش. بۇنى رەئىس شى جىنپىڭ جۇڭگو مەتبۇئاتلىرى بىلەن بىرلەشتىمۇ دېسە، ياق بولدى. بىرلىشىپ ياساپ چىقتىم بۇ ئىشنى دېسەك، ياق. چۈنكى تۆۋەن نېمە دېدۇق؟ مەيلى ھۆكۈمەت تەرەپ، مەيلى مەركىزىي ھۆكۈمەت تەرەپ، مەيلى يەرلىك ھۆكۈمەت تەرەپ جۇڭگودا مالىيە تۈگەشتى، گۇمران بولدى سەۋەبلىك ئۆزىنىڭ مەنپەئەتىنى قوغداپ، مەتبۇئاتلار ئارقىلىق كوللېكتىپ ھالدا رەئىس شى جىنپىڭغا قارشى كۆتۈرۈلدى. ئۇنداقتا رەئىس شى جىنپىڭ قەيەردە؟ دەپ سوئال قويدۇق. رەئىس شى جىنپىڭ 29-كۈنى ئوتتۇرىغا چىقتى، 7-ئاينىڭ دېدۇق. يۇقىرىدا چىن پوكىڭ گۇمان قىلدى. بۇنىڭ بوي ئېگىزلىكىدىن ئېيتقاندا بۇ ئەمەس دېدى. ھازىر خەۋەر قىلدى. جۇڭگو جەمئىيىتىدىكى بۇ يالغان ياۋىداق ۋە يالغان ياۋىداق ئۆسەكلەر توغرىسىدىمۇ تەتقىقات قىلدى. گەپنىڭ بىرسى، جۇڭگودەك بىر مۇستەبىت دۆلەتتە، ۋەتەنداش، قانۇن قانۇن ئەمەس. چۈنكى قانۇننى چىقىرىپ قويدى شەكىلگە. كومپارتىيە ئېتىراپ قىلمايدۇ ۋە ئۇنى شۇ بويىچە ئىشلىمەيدۇ. قانۇن يوق جەمئىيەتتە ئادەملەرنىڭ مۇناسىۋىتى بىر-بىرىگە كەلدى-كەلدى مۇناسىۋىتى ئاقىلانە بولمىغان يوللاردا يۈز بېرىدۇ. بۇ خىتاي تىلىدا ئارقا ئىشىك دەپ ئاتىلىدۇ، ۋەتەنداش. بۇ مۇناسىۋەتلەر ماددىي مۇناسىۋەتلەرگە، غەيرىي مۇناسىۋەتلەرگە، ھەممىگە، ھەممىگە بېرىپ چېتىلىدۇ. قانۇن بىر تەرەپتە قالىدۇ، سىياسەت بىر تەرەپتە قالىدۇ، جەمئىيەت ئۆزىنىڭ ئىچكى قىسمىدا ئۆزىنى تەڭشەش ياكى ئۆزىنىڭ ئىچكى قىسمىدا مۇشۇنداق جامائەت پىكىر توپلاش ئارقىلىق مەۋجۇت ھاكىمىيەتكە قارشى تۇرىدۇ ۋە ياكى ئاغدۇرىدۇ ۋە ياكى مەۋجۇت ھاكىمىيەتنىڭ غەيۋەت شىكايىتىنى قىلىدۇ، ئۆسەك سۆزنى قىلىدۇ. بۇ دېمەك دەۋر، قايسى دەۋر دېدۇق باشتا؟ يىمىرىلىش، گۇمران بولۇش دەۋرىگە كىرىپ كەلگەن. ھازىر بۇ سۆز ئىبارىلەر ھازىرغىچە تۈگىمەيۋاتىدۇ، ۋەتەنداش. تۈگىمەيۋاتىدۇ. مەسىلەن، مەيدە ما گېزىتلەرگە قاراپ تۇرۇڭ، ھە. 7-ئايدا سىياسىي گۈلدۈرماما، ئازادلىق ئارمىيە گېزىتى سادا چىقاردى. ماۋزۇلۇق خەۋەر. 7-ئاينىڭ 31-كۈنى ۋەنۋى تور بېتى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگو كومپارتىيەسى ئىزچىل پارتىيە قورالغا رەھبەرلىك قىلىدۇ دەپ كەلسىمۇ، ئەمەلىيەتتە ھالقىلىق پەيت يېتىپ كەلگەندى بۈگۈن مانا، مانا. نېمە؟ گۈمۈرۈلۈش، ۋەيران بولۇش دەۋرىگە يېتىپ كەلگەندە نەيزە ھەممىنى بەلگىلەيدۇ. بۇنى قايسى دەيمىز؟ ئېكس سۇپىسىدا دېرون مېدىيا 30-كۈنى مۇنداق كۆرسەتتى. جۇڭگو كومپارتىيەسى ئالاقىدار تەرەپلەر نەشر قىلىدىغان ئازادلىق ئارمىيە گېزىتى 7-ئاينىڭ 24-كۈنى جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىچكى قىسمىدىكى ئائىلە باشلىقلىق تۈزۈمىنى قاتتىق تەنقىد قىلدى. ئالو، بالام. ھە، ھە، كېلە، كېلە، مەن كېلە. ئۇ يەردە سوغۇق بولمايدۇ، ئۇ يەردە تۇرالمايسەن، سوغۇقنى تەڭشىيەلمەيدۇ. ماقۇل، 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 ماقۇل. نېمە دېدۇق، ۋەتەنداش؟ ئازادلىق ئارمىيە گېزىتى سۆز قىلىش، مەسىلەن، شەخسىيەتچىلىك دېدى، ئۆز ئالدىغا پىكىر قىلىش دېدى، ئۆز بېشىمچىلىق دېدى، ئائىلە خوجايىنلىق، يەنى ئائىلە باشلىقلىق تۈزۈمى دېدى. قىسقىسى، ۋەتەنداش، تۈنۈگۈن 31-كۈنى، 29-كۈنى شى جىنپىڭ ئاشكارا بولۇپ ئوتتۇرىغا چىقتى. بۈگۈن 30-كۈنى. نەچچىنچى؟ 31-كۈنى ئازادلىق ئارمىيە گېزىتى. 31-كۈنى ئازادلىق ئارمىيە گېزىتى مۇشۇ ماقالىنى ئېلان قىلدى. ئائىلە باشلىقلىق تۈزۈمى، شەخسىيەتچىلىك، ئۆز بېشىمچىلىق، بيۇروكراتچىلىق. ئىسمىنى ئاتىمىدى، لېكىن ماقالىنىڭ پۈتۈن مەزمۇنى رەئىس شى جىنپىڭ بىۋاسىتە قارىتىلدى. ئەمدى سىز بۇ زىددىيەتنى قانداق ھەل قىلىشنى ئويلايسىز، ۋەتەنداش؟ مەسىلەن، تەسەۋۋۇرىڭىزنى قىلىپ بېقىڭ. شى جىنپىڭ ئۇ دېدى، بۇ دېدى، بۇ دېدى، بۇ دېدى دەپ بولدۇق. گەپلەر تۈگىدى بىر ھەپتىدىن بېرى. ئەمدىلىك شى جىنپىڭ ئۆزى ھايات ئىكەنلىكىنى، ساق ئىكەنلىكىنى كۆرسىتىپ، 29-كۈنى ئوتتۇرىغا چىقتى. ئىتالىيەنىڭ رەھبىرى بىلەن كۆرۈشتى. شەرقىي تىمۇرنىڭ رەھبىرى بىلەن كۆرۈشتى. ئىككى مەيدان. ئۇمۇ تۈگىدى. 28، 29مۇ تۈگىدى. 31-كۈنى كەلگەندە، جۇڭگو ئازادلىق ئارمىيەسىنىڭ ئازادلىق گېزىتى، ئارمىيە گېزىتى، جيېفاڭجۇنباۋ، ئارمىيە گېزىتى ماقالە ئېلان قىلىپ، يۇقىرىقىدەك سۆزلەر بىلەن رەئىس شى جىنپىڭغا بىۋاسىتە تەگكۈزدى، لېكىن ئىسمىنى چىقارمىدى. ئەمدى سىز بۇنىڭدىن جۇڭگو جەمئىيىتىنىڭ نېمە ئىكەنلىكىنى قانداق قارايسىز؟ قايسى ھالەتكە كەلگەنلىكىگە قانداق قارايسىز، ۋەتەنداش؟ لېكىن بىز قوللايمىز، تۈنۈگۈن ئۈچىنچى ئومۇمىي يىغىننىڭ قارارى، يەرلىكلەرنىڭ ھوقۇقىنى قايتۇرۇۋېلىش ۋە يەرلىكلەرگە ئىككىنچى بىر خىل ھوقۇق، مالىيە ھوقۇقى بېرىش توغرىسىدىكى مۇشۇ قارار سىز دىققەت قىلىدىغان، مەن دىققەت قىلىدىغان، بەلكى ھازىرقى ۋەزىيەتتە ھەممىمىز دىققەت قىلىدىغان ئەڭ مۇھىم قاراردۇر. بۇ يەردە رەئىس شى جىنپىڭنىڭ كىم بولۇشى، كىم بولماسلىقى، ئىككىنچى سەپكە چۈشۈپ قالدى، ۋەتەنداش. ئىككىنچى سەپكە چۈشۈپ قالدى. ئۇ پەقەت تاپشۇرۇلغان ۋەزىپىنى ئورۇنلايدۇ، بېجىرىدۇ. بۇ تاپشۇرۇلغان ۋەزىپە مەملىكەت ئىچىدىن كېلىشى مۇمكىن جۇڭگونىڭ. بۇ تاپشۇرۇلغان ۋەزىپە خەلقئارادىن كېلىشى مۇمكىن، بېسىم سۈپىتىدە. خەلقئارا بېسىم بولۇپ، شۇڭا رەئىس شى جىنپىڭ بۈگۈن چوقۇم تاپشۇرۇلغان ۋەزىپىنى بېجىرىدۇ، خالاس.